چشیں لوگ نیستیں کہ آ گار ءُ بیگواہیں نوجوان نیستیں، آ ہر روچ گار ءُ بیگواہ آں۔ گناہ چی بوتا، میار چی بوتا، آہاں 6 ماہ توکا گار ءُ بیگواہ کتا، آئیگی ہچ بھی حال نیستیں۔ اتکگوں پریس کلب ءَ ہمے گار ءُ بیگواہانی واسطہ چار گپ جنگ لوٹیں۔ انچو شما سرپدے زانے کہ مئے بلوچ قوم ہر روچ نوجوان چست کنگ بوگا آں، آ گار ءُ بیگواہ آں۔ انگت تک آہانی ہچ بھی حال احوال نیستیں۔ ساریا مئے برات گار ءُ بیگواہ کنگ بوتگاں، نوں انا آ مئے گوہاراں بھی مئے لوگا توکا چست کن زوری رو۔ انگت تک مئیگانی ہچ بھی حال احوال نیستیں۔ انچو مئے گوما اے ریاست ظلم کنگا ایں، انچو مئے گوما کنگا ایں کہ ما انچو بزگاں، مئے گوما ہچ بھی چے کنگا نہ ایں۔ انگت تک مئے برات آ گار ءُ بیگواہ آں۔ انچو شما سرپدے زانے کہ منی برات صدام آ انگت تک 22 جولائی ءَ آئی ءَ را چست کنگ بوتا، آئی ءِ انگت تک ہچ بھی حال احوال نیستیں۔ آئی ءَ را 6 ماہ ایں، انگت تک کس آئی ءِ حال احوال ءَ نیاری۔ اے مات ایں، آئی ءِ چنچو بزگ ایں، ہر روچ آ گریتیں، آ گوشی منی بچ بارے چون ایں۔ آ اچکان آئی ءِ واسطہ ظلم نہ، بزگ نہ کناں کہ آئی ءِ مات چو بزگ ایں گریوگ ءَ۔ آئی ءِ مات پتانا اگاں وھدے قضائے بگری، اے ریاست آئی ءَ را چے کن؟ آئی ءِ ذمہ ءَ آ زرت کناں؟ آئی ءِ چکے اگاں گار ءُ بیگواہ کتا، آ صدام یک گیرج والائے بوتا، آئی ءَ را وانگ ءِ گنجائش نہ بوتا۔ آ ہر روچ شتا، صبح سرا در اتکا شتا تربتا گیرج ءَ وتی کارا۔ آہاں چہ راہ ءِ رواجی آئی ءَ را بیگواہ کتا، آہاں چست کتا زرتا شتا۔ 22 جولائی ءَ گی انگت 6 ماہ تیا انگت تک لاپتہ ایں، آئی ءِ کس حال احوال ءَ نہ کن۔ آ مارا انچو مجبور کنگا ایں کہ ما آئی ءِ روڈا بھی ببنداں۔ ما انچو بھی بزگی چی دم برتا نوں۔ ما یک کسی کرا چی رواں، آ کس مئے عرضا گوش نہ داری، کس مئے مدد تا کنگا نہ ایں۔ ما آئی ءَ را نوں ما انچوش مارا آئی ءَ بزگ کتا، آ مئے بندیاں بھی ریاست چے کنگا ایں، نوں مارا بھی آ انچو کنگا ایں، گوں ما بھی بزگاں، لوگے مردم بھی بزگاں۔ چوشیں لوگ نیستیں کہ آ گار ءُ بیگواہیں نوجوان نیستیں، آ ہر روچ گار ءُ بیگواہ آں۔ منی برات صدام یک گیرج والائے بوتا، آہاں چست کتا زرتا شتا۔ آئی ءِ گناہ چی بوتا، میار چی بوتا، آہاں 6 ماہ توکا گار ءُ بیگواہ کتا، آئی ءِ ہچ بھی حال نیست۔